Olha, eu afiada. aí eu afiada, alhamdulillah. Maxaa kugu dhacay? Maxaa waxa weeye dadku Instagram-ahaan leeshiyeen? Maxaa kugu dhacay? Gurigii baa lagu geeyay, waa tagtay, waa carootay, gurigiina waa tagtay, waa nin odayaashiinima arkay, aabihiin reerkiina waa la arkay. Meesha waxaa la arkay wax shidaanaysa oo leen, waa lagu soo ceshay, gurigaagii waa lagugu soo ceshay, weli afkaa taagaysa waa caroonaysa. Horta aniga iga raalli noqo, horta 900. Inta anigu aan kuu geystay, horta ka raalliho. Wax dhibina hadda kuwaba geysin, hadda shida leh, kuwaba geysin, hadda dhib kuumaan geysan. Adunba hadda waxa uu arkaysaa wax barbaraada uu arkaya maahan. ma garatay gabadhar baa tahay adduunka u cusub tahay waxa weeye maa dhigcaysa inaad dadkii isku keentid oo dadkii isku keentid oo dadkii isku wadid baa lagaa rabaa maaha dadkii inaad isku wada weyda maaha arrin aad u khaldan weeye ma garatay marka khaladkaagii ma aragtid ma garatay hadda saacaddan waxa weeye guurku sidiis wuxuu ku fiican yahay yacni inaa la jiido oo la samro buu ku fiican yahay laakiin haddaa fig tiraado sododa sanka ka gasho tan kasa ka gasho tan wixii dhaw isku dhacba imaanaya aniga ma sododa aroosa marka mis guurkeeg sododa ku dhisay aniga kasa aroosay ninka sododa waa aroosta wiilka iyada dhashay wiilka soo inta dheelo go qurux badan ba arta naag ba kusoo taray ta cabeeshay marka raal aho wax kasta ba hadhaan saaraa la soo roortsan xaal ixmeen ba kaasiyana marka adiga waxaan ka rabaa wixii hore u dhacay inaad adaa gocosho adaa sabab ba ka doonaya warka ma fahantay inaad gocosho sameyn baan ka rabaa waxaan kaa rabaa haddii alla kuura inaad caadi noqotid baan kaa rabaa waxaan kaa rabaa si gabar yaroo macnaha sidii dhaqankaaga hore iyo dabacadahaaga hore inaad wax ka bedeshid baan kaa rabaa waxaan kaa rabaa inaad sodohdii hooyo u noqotid waxaan kaa rabaa gabadh yartaayo dumaashada walaashaa macaan ka dhigatid waxaan kaa rabaa asag inaad u roonaatid waxaan kaa rabaa annagoo dhan inaad jiido hooyo noo noqotid ma rabo inaad fifiglaysid wixii hore dhacna waa dhacan waxaa la yihi raad erooriya dib looma qaado ma maqlaysaa marka weli waxaa moodaa inaa iscubcubinayso weli cubcubis kugu jira baa moodaa weli inaa cabursan tahaa moodaa maxaa la cabursan taha cabur maa reer lagu dhaqaa marka waayehe laguma dhaqo anagu waxaana anagu ma dhaqaan dhaqanka dhaqankayaga ma aha reer famil dhan saa u nahay waxaas waxaan dhaqaana ma aha maa dhigcaasa dhaqanka dhaqan ka bedel sidaa hadda ku dhaqabsa si ka bedel sodohdi baa la dagaalasa aniga baa ila dagaalasa dumaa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 a
ما مدن سيد هاي ده وكل إيمان سن حشمانين ميك إقالت وهاي جرعي أذيك إنه بيوصل دفتي بسيد عنك فعلا مرك جورج أنا وتكون جوا جاي محيطه تسكال أنا جورج سبت إلا هذا اللي إيه كان إنك بلنت ساق ما أوفينا ما يصير جوا قدوني كلام وقان أتوقع أركينا ما مغلي سامي اللي جيس ما أرد سبع مين مغشاه آه هذا سيد شو إنك ولا تشوف تناك ما وين لكن أنا هال أورد حاجة لا أعرفها ما مكاون هاي لا أنا يعني رال هذا صورة صدق هذا ما أنا هاي ما فهم مثال صدق هذا ما أنا هاي رال هو حتى أخوي سوينا قرعة معها بريس سنك هكسين زف فيك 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 بري ما أنا رال هذا واقعتي تاس سكومة هسه ده أنا برالي هوا إيه كنكتب هاي حاول عبر سنتها مرة وياي عبركم حوي أنا يمرك جوري على كينا يرك ولا كلر را على وكان رلا كلر را وين أمجين ما أنت إما ذي سلام ما تدان إنا أونا كلر را أم تاجنا وهذا ديا روح أوتا إنا رلا كلر را ها أنا جو تاسع أو تاسع هوي ذي قد جنتا أسمه هوي ذي هالك سو دكتو هوي ذي ساني بدو هاي هنا هكتا بدها هاي هالك سو دكتو هاكو بغض أنا جنا جون جي جو دكنا أنا رلا كمرك تاس لو كل فجى اسمه ونعى لو تاس سان كوه هلا إنا رلا كلر را إنا سكدة يو تاس سان كوه تشرع إنا ورك يوم فاند مر مت كلام كويدي هذا مر كوه تشرع سين هذا هالك أنا مدقن تاس كله عاوي محلها هو إذا عاوي ما مدي أورشة ما مدي سفر جرب هذا هوي هذا مركم حانت كصوتونت وح أنا جا آه أنا ما إله محانت كصوتونت ما يدواك ودي أنا ما مدي سفر عادي ما مدي سفر عادي سو ما مدي ولا شيء مين يعني إيه أنا إله لا حش مضطرة سكدة حش مت مع سو إيه حش مضطرة ما إيش مت على سؤال لي لما روي لا هذا إيش خل دموي سؤال خل دموي أنا ما إله ما شاء الله سوهم هو يمي سو قبل ولا شيء مين إيه هذا شيء بلا بيجت عادي سامح ماشي عادي وحكوا يدي هذا أنت معك صوتت ساك من السوق وحكوا صوتت أنا ديك أديك يقول كي هوش ناس سؤال أنا أقول هذا سؤالك ودك جاي ينكر أم رأيك ودك جاي ديارنا رأيك وكنت جاي إن ما ماذا أنا ما ماذا واجع له هل كاس إن إجا دكتو أو جوني جن أو كلا جوم ما ماذا أيه لو حبكو فرح ستعمل إلا إفرو قبل هذا ما أنت الفرح هدي أكل هن أما رأيك لو
ما هو يكلا دوشي كسارنته ويقبل هيد سيدا أيد قبره ده قبل هيد ماذا لو تفعل ده هم قبل هيد لكن مالك علي سوي دون حنا أكو كتير دون ماذا يسكده غيرك وحا ويهي ويكيه هو كتير علي هاي إنا غيرك السوق روح بدون ده قتل وطه ده تشيدي أنا جوا حتى وحا إلا دم حاصل دوت السلام عليكم وعليكم السلام هاي ساتا اه في عنا هيا هاي الحمد لله هيا والله ظنه واقف لا ما هاد سكله الحمد لله غيرك ولا سوي علي ها ما شاء الله خير الله صون نقدر اه واقف ده الحمد لله اللي بدي إني وظف رياضة ده أركينه واحد ربابة إن أنا كفاية دي استفر صدان ده هوي واحد لي واحد البابا عربي الكباء بس كله أيون هو إسقطان الديوان مر بعض دي إسقاني نعم صح واحد نباه النهاية هرتا حالك قويسك إن جارنو صح ما لين دي لي إن مدح الله يسعي استو ولا قف يعني كبسا وحكى له كوت على ماشي واحد تاعي من هدي حدد لي هنا عافية عن حددكو إنه إسكو عرفونا هذا إنه إسكو صوروا على قف يعني إسكو عرفونا أنتو وين لسكو صحيسا وين مر ربع حيسا لسكو قا وين لسقدريني يا قولي ما أنتو ده عندك نسق روح بذبنا لو سدوي ده كاي يقولنا سق روح بذنبوا يسدوي سن وأنا أنتو ده وحير ودع دعايو ده أيضا ina labadiin ina iska raali gelisayno kala dumadaad sa oo wada fadhida ma walaal la ma aan ku yiri wixii ku soo gaareba karaali noqo la gabadh uun isbi soo soo cabranaysa ma yahay raalidaad ma muuqato hadal ma qaadatay raalinimada inta soo hayay raalin maxaa ya waa ka qaatay oo ka qaadatay ma sha Allah ma sha Allah barakallah ilaahay wax baa jecel yahay حلو هوي أنا لهلا اللي افتقد ويسو سعتا إيشي كاكوما هيدا صوب عيسى حاول تقدر هذا إنه ما بشيء جنوا حملين يا عديقة إن هذا الشيء تمام وش كاكوين يستبل عدي أي مركب عنو بهن هاي وهي هوشي تجني دون إن صو أورورنه صح أو ونجا لنعيس أن حكسنه صح أنا وجروي نجا بربورين صح أنا ووحك الله إيمان إن الحالة دلي شيء كده رنود كوه رنتر الحالة دلي كان نقص marka waxaan jecelaysanay wax walba oo dhacaya inaan ka noqono xal dhaleedii in la noqdo xodon wixii loo geystay halka ay sartu ku qorsan tahay inaan bal ayadana falankeed aan qabano marka intaas aan anagu rabay laftiin inaan ku biiriyo xodon ay guriga waa gurigaagi hooyo waa hooyada aniguna de wax dhiba aan kugu hayo ma jirto marka waa sida okay saan hay حتى ما عملت سرير تقول هو سوكر شغال كده وساس عطاني شغالي شو شغاله شغاله وش يقول على وساس عطى ما مدي كل يوم يقول كل يوم واحدة هاي هاي واحد شري أيه أنت هيري ما أنت لوي ها وأنا تجنا أضيع جمان تجين واقع أضيع حيران سماري لعب واقع أضيع أدير كذا بتشوي واقع أنا في عن هاي سقروح بالناس ناقع بلي أنا جنواتي أضيع إلى السعودية فريق ها هيك مركاو تقني اسلامته هي سقرح بان من الله هذا الشيء ويلك وجوغي ويلك ايضا لا هذا الشيء ها وقرنيا وجوغي واقف ويل كان جماعه انا مركا روح اسلع دباته غرقه كثرته واسق واسق واقف سببته ما انت وسير بوده خيده يبقى اسعدا بي واقف جوابه كبعد مركا ماشي تقني غير كرير كلا هليا بيلا كاينه ويلك دبك غرقه كثرته انه يحي واقف ويل أن دنا عيجنا أذوق كتر صنايو إسلام تسي أي نكتر صنايو نويل مجال دي ستجنة أو كلوي هاي متك عن كقدرة لبعت كلام وح كتر تاع وعندنا ذهب كا تي ذهب كا هرتوا عن أم لينيا إنهنا دنا عيج هرتوا كم مغنا تي أنا ولا شيء ها نقوم مغنا فينا دائما كمان قلنا ها نقوم مغنا لكن وح أم لينيا إنه قف كله أو أنا لحدي أنا كتره قاتي قف كاسنا وحاجدان كشقين يوه ما قرت هالكاس هرتا أنا يتوهم بأي قتيرة من ذكر هو يوح الربع بل نبكى أننا كبردان هذا نلقوها يوه يكي أننا كوهيسو أذيك والدين تأيدو كوهيسو أما ولا الله كوهيسو صح إن أنا أستغنى بارتان خصمي يا ربع صح وشقوين كي بدا بارتان خصمي مغنانتي إذي ترضى بطني أن هوس غرق هوس إنه أفيريس إنه غرق هوس وإيجو صح بارحبا صح سيكولا اكتادي هوش سوا صح هو يمعند هوش هوس أفيري هوش هوس أفيري قبر دان ولاشا يهو يدان وحاوي يكور قب
هوية وكتشعشة وأقطع هوية وأقف سكر مسكين وسكر دبيه هاي قبودة هوية ها قف سكر طو سكر دبيه حتى كوري يرتاح مرة بدنا وحاسس ما يسمر كائن هدا على كورة برجع هدا كبر برجع وين أفلا يتجع واقع وين أيوة ما تصنت هاي أديكنا إن هدا سامح ذين وأت سامح ما أنا قبض هدا وحنا عفس باي قطع آه وحد هوية وابد عين به عفس باي قطع هاي بس أقول هوية ده أنت برجع كبر برجع وين أفلا يتجع هوية ده قل يوم سخش سكوب أنا سي أكبر قط وين أيضاً أواني حوشة. الله يا صاغر باب فرنية بصرة يردوا ويكون فرنت هاي ايش كفرنت هاي ايه انا بار في على بار سانتا بارنا وفي انا اقول حيوان حالتك واحد سانا قطع بار وفي انا الحمد لله سيدي هاي تبني سورة هذين يسدوا عن وسطال وقول هاي اه بار واحد وصنا بلي سورة هذين ما شاء الله مرتين كل جو اقول انا صاحبتي واي اه ما قاعد هذا وضعها حنان اللي يا حنان برشو لك سألنا حنان ولك سنة الله ما شاء الله ديور يا أنا باي الحمد لله ميلاني تكنت مياه هذا هو أصعب أنا بقى واحد وصمان أنا وعدة آه أنا إساعي يسوي وعدة آه ما شاء الله حنان أنت تكنت إيه تكتكين مياه ها درس كله ما اللي رم أهم قير ما شاء الله واكرت الله سوري وهذا وهذا مرتين متقان سيد الله صار عبداني وحكة مكيد النور أنا حنوصنا عبدان ما في قارية كان زي ما ده تختار ما في قارية تاك بدا مي وحبا قدر سر بعديك آه ما شاء الله برشو هناك سنة بار هناك سنة وعنا آه ما شاء الله إذا عادك إيش قسميك أقولها إذا عادك مش قس كل مهين أبا إذا عاد أبا إذا عاد ما كنت قسا ما يا أبا إذا عاد عد كذا يقول يا لنا عد كذا مالكم ما قلدت كورياش مرك إذا علاك شقيا ورك وقصوا العليان مو تعد كذا على البرنية ضد كذا إسكو كان كران عد كذا الله يابا والله يابا لك عد كذا زاي يقول يا لنا لا إنا ترى شو ناقص لبعنا ولا رحم كده إيه أنا بدأ أنا ويا كاسي تجاي مشروع يا بابا هاي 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 ها هذا حبيبه حبيبه اللي تنوى حقا وين دو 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 اخويا ابورت مكوي مالي ابا اي ميمان مره راي قدام بيسك او مال دو ويدينا غرق نمبر كا كد كنتي هنا اي ميمان شو ايمان ربا هذا واك سيدو مركي ايغو دحاي داب كي بان كو ايبنيا غرق اي تمام بو ايغو دحاي اني فرحت داب انكو سيحان وا ارض با كو دحاي ايغو دحاي درس كا وش شيغا داب بالي سو وداي داب بالي سو وداي وصلنا ما ده كجعش ها ده وحاله شي داو قفل با جعل ها صح لمن كانت ديل ديلا وحرن كرتين واسكل من لا ميل ول باسكل ول لا ورده ايمي ما انا با ابو لكن اخان ايمي ما انا كلها انا با كلها تكينا كسي دامر محا هي 6 دقائق دي روحي اسلي قبل هسي دات ما دام يا حن سنه وسي تاجه
وكاسي جويني يا إلهي.